اتي ئي ڪندو، الله سائين تائين قبول ڪندو، هي ڇيلو وٺو. يار ڪيڏي نٿو ڏي ڇيلو، صبح کان وٺي مري ويو آهيان. ڇا ٿيو آ؟ يار هي سڄي دنيا هتان سڄي پيڙهيء مان ٻيا ماڻهو کپائي هليا ويا، مون وارو ڇيلو کپي ئي ڪونه ٿو. نٿو کپئي ڇيلو؟ نه. ۽ جي مان ڇيلو کپرائي ڏيان ته پوء؟ تون کپرائي ڏيندين؟ ها، لک رپئي ۾ کپرائي ڏيان ته پوء مڃيندين؟ لک رپئي ۾؟ هي ويهين هزارين ۾ ڪير ڪونه ٿو وٺي، وري لک رپئي ۾ ٿو کپائي. اڙي چريا، جي لک رپئي ۾ مان کپائي ڏيان ته اڌ پئسا مون کي ڏيندين؟ لک رپيا ها جو ڏيندومانء. 50,000 ملندئي، 50,000، 50,000 مون کي ڏيڻو پوندئي. ها پوء 50 چريا، ويهن جا 50 ملن، مون کي ٻيو ڇا کپي؟ ها هليا، هليا، ڪا ڇيلو مون کي ڏي، هليا. پر پر هتي بيهه، هتي بيهه، بس هتي ئي کپايون ٿا ڇيلو. هتي ڪيئن کپائيندين؟ تون نه ڳالهائجانء، چپ ڪجي. السلام عليڪم. وعليڪم السلام. سر، ڏاڍو تاتيل ٿي ويو. فرسٽ ڪلاس ڇيلو ٿي ويو. تاتيل ته آهي پر ستن جي پيمينٽ ته پڇون، پيسا ته پڇون. ڀائو هي ڇيلو گهڻي جو آ؟ ابا ٻڌائي چ. ابا ڇيلو اسان جو لک رپئي جو آ. لک رپيا؟ هي چريا ٿيا آهيو ڇا؟ هوڏانهن پڙيء تي 20,000، 30,000، وڌ ۾ وڌ 50,000، لک رپيا! آخر هن ڇيلي ۾ اهڙي ڪهڙي خاصيت آ؟ بابا وڏي خاصيت آ هن ڇيلي جي. هن ڇيلي کي جيڪو هٿ لائي بيهندو نه ۽ اکيون بند ڪندو نه انهي کي جنت جا نظارا نظر ايندا. واه واه ريس. ريس ڇيلو ڏاڍو ڀلو اٿئي، وٺڻو پوندو. ڇيلو ڀلو آ، ڪيئن به ڪري وٺنداسين. پر ڳالهه شرط منهنجي ٻڌو. ڪهڙو؟ جيڪو گناهگار هوندو نه انهي کي جنت جا نظارا نظر ڪونه ايندا. اڇا جيڪو نيڪ ماڻهو هجي. جيڪو نيڪ الله جو ٻانهو هوندو ان اهو هٿ رکي ۽ اکيون بند ڪندو ان کي جنت جا نظارا نظر ايندا. ڪمدار. جي ڀوتار. بابا تون سڄي زندگي گناهه ئي ڪونه ڪيا هوندا. تون لڳي ٿو ته نيڪ ٻانهو آهين. ٻڌي اهو پهرين ڇيلي جي پٺيء تي هٿ رکي ڏس ته توکي جنت جا نظارا ڏسڻ ۾ اچن ٿا. ڏس ائين ئي ڪرڻو پوندو. ها ڏس ڏس. ڏسان ٿو ڏس. تون ته سڄي زندگي گناهه ڪيا آهن، اچي ته نظر ڪجهه ڪونه ٿو، پر جي مان تو اها ڳالهه ڪيان ته دنيا مون تي کلندي، تنهن رئيس کي به چوان ٿو ته جنت نظر اچي پئي. جنت جا نظارا اٿئي، جنت جا. واه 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 جو ڇيلو اٿئي. ها معنيٰ مان به هٿ رکي ڏسانس. واه واه ته هٿ ته لائي ڏس. اچي ته ڪجهه به نظر ڪونه ٿو پر ڪمتار جو هٿ لاتو آ. هن ته سڄي زندگي گناهه ڪيا آهيون ته اسان به گنهگار پر جيڪڏهن چئون ٿا ته اسان گنهگار نه آهيون نيڪ ٻانها آهيون ته پوء ته هي سڀ اسان جي مٿان کلون ڪندا. جيڪر مان به چوان ٿو ته مان نيڪ ٻانهو آهيان، مون کي جنت جا نظارا اچن پيا. ها. ها ڪمدار، واقعي يار، جنت جا نظارا پيا ڏسڻ ۾ اچن. ڏٺو، مڃيو نه؟ هاڻي لک رپيا ڏيو ته ڇيلو ڏيانو. اهو وٺڻو پيو. ها ڪمدار، اهو ڇيلو به وٺڻو پيو. ڪمدار جي وٺيس پئسا، وٺيس. اچي وٺو ڇيلو. هٿ ڪڍو ڇيلي مان اچو. ڇا ياد ڪندو؟ ڀلو ڇيلو ملي ويو اٿو. جيئري جنت ۾ هي. ڏٺي ڪيئن لک روپين ۾ ڇيلو کپرائي ڏنو مين. ها يار وڏو استاد آهين پر ٻڌو انهن کي واقعي ۾ به نظارا نظر آيا آيا. نه ٺڳيو مان ڇيلو کپرائي ڏنو مين هاڻي ڪڍ 50,000 روپيا منهنجو حصي جو. ڪهڙا؟ هي 50,000 روپيا لک روپيا وٺرائي ڏنو مين. الائي مون کي ڳالهيون ياد نه اينديون ان کي. ها ڪڍ ڪڍ 50,000 ڪڍ جلدي ڪر. 50,000 مون زندگي ۾ ڪونه ڏنا ڏئين ڇا؟ اڙي ڪري ڇا ٿو 50,000 ڏي.